سبت پہلے تمام تر دوستانوں بندہ نجیز عدیل احمد عدیل دا محبت بریا سلام اس بعد میں مشکورا پیر سید اسرار بخاری صاحب دا پیر زوار شاہ بخاری دا امیر رحمانی صاحب دا جنہ موڑ توڑے چہرے نے زیارت تک رہی ہاں ہیلو ٹیسٹنگ ہیلو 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 حکم آئے ملک ارشاد بٹو صاحب دا اور بھائی نے نیم بٹو صاحب دا لمبی چوڑی تمید نہیں اتو مشاہدہ شروع کرنا پہ ہاں علی دا پتران دی شان ویکھو علی دے پتران دی شان ویکھو تدار تے جھکدا جہان ویکھو عدیل دھڑ تو سر جدا اینے دے پڑھدا قرآن ویکھو ادائی اک چار مصرا پڑھتا سید بادشاہ بیٹھے دعا لین واسطے کہ میں بھی غم شمیر اجرو کے نٹھا ہے اللہ پاک چلائیں رنگ بھائی میں بھی غم شمیر اجرو کے نٹھا ہے اللہ پاک چلائیں رنگ رنگا سہ کائنات وچ ویکھیاں ہن کر بال دی وکھری جنگ میں مول پڑھدا پیا کہ میں بھی غم شمیر اجرو کے نٹھا ہے اللہ پاک چلائیں رنگ او جنگا سہ کائنات وچ ویکھیاں ہن کر بال دی وکھری جنگ تینوں لوڑ دی تھوڑ وی کائنی رانی آدھر حیدر تو مانگے اونو آگا دیل کسان ہے مولا علی دا جیڑا ملانگے ایک نارا مدرسو پانچ نارے پانچ دی سوال ایک نارا ہے آدھر جی تو میرے برا ارشاد دا حکم آئی ارشاد برا کے جیڑا بشار ملوٹا جید کٹ دا ہے اس بشار دے سجی آکے پڑ سی بھائی کے جیڑا بشار ملوٹا جید کٹ دا ہے اس بشار دے سجی آکے پڑ سی جیڑا سر تے کھلا ہے مندال نے مانگو وہ سر تے کجے آکے پڑ سی تے جیسی دوریاں مار مکایا ہے پوری کھوکر بزادری تو جو کرے سو کہ جیسی دوریاں مار مکایا ہے وہ سامے بجیا کہ بڑھتی جیسے مکھنو تک کا دیل منینا اسا مکھنو کجے آکے دائیں میں گھوڑ تو سیفہ جمال پڑھ سکے ایک لاکھ پتلا تو ناک نتری بٹو جوڑا نمائی ارشاد یا جوڑا نمائی بیاس میں سکلا سیب ایک لاکھ پتلا اتو ناک نتلی کڑی ماں دیٹھا دی مانگے اتو ناکن زلف عدیل تیری ہر دل نو لیندی ڈانگے لگتا سمجھے ہے بڑ شروع تو پڑھتا کہ ایک لاکھ پتلا تو ناک نتلی کنی ماں دے ٹھاندی بانگے اتو ناگن زلف عدیل تیری ہر دل نو لیندی ڈانگے اینڈا سونا بھی کوئی ہو سکتا ہے دنیا حیران تنانگے جائیں جائیں بے کیا حسن تیرا ہو گیا مست ملانگے بٹو صاحب پورا ہوندہ ہی نہیں اس دور دے بیچ اجڑا جان کریں دے نمیلی کیا بات اونا تھیج فتکی ہوگئی مولوی کو سات تو آٹھ واری لان کی تیار نہ چار بجے جنہاں آزادتے سارے مندے نہ بیا ہے میں یہ چار بجے قبرستان لائکے واقعہ ملک ارشاد بٹو توجہ کری اور ہمیں در توجہ کری چار بجے میت لائکے واقعہ مولوی موڑی لان کی تا بھائیا چار بجے جنہاں آزادتے امام کوئی نہ لگی تسا ڈشار ہوگا مولوی آکے یار تو انڈی بجے دوں
ਜਿਹਨਾਂ ਦਾ ਅੱਧਾ ਘੰਟਾ ਲੇਟ ਕੀਤਾ ਹੁਣ ਤਾਂ ਆ ਜਾਓ ਅੱਲਾ ਦਾ ਆੜਾ ਤੇ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹੁਣ ਤਾਂ ਬੋਲ ਪਾਓ ਗੁੰਗੇ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਯਕੀਨੀ ਗੱਲ ਰਾਵੀ ਤੇ ਬੜੇ ਮੁਸ਼ਾ ਦੇ ਪੜੇ ਨੇ ਉਹ ਰਾਵੀ ਦੀ ਇਮਾਮ ਹੋ ਪੀਰ ਫਕੀਰ ਦੀ ਰੌਣਾ ਕੇ ਤਾਂ ਕਿਵੇਂ ਕਰਕੇ ਬੈਠੇ ਹੋ ਯਾਰ ਸਾਨੂੰ ਤੁਸਾਂ ਪੜਾਉਣਾ ਯਕੀਨੀ ਗੱਲ ਪੈਸੇ ਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਿਰਫ ਦਾਤ ਦਿੰਦੇ ਹੋ ਮੇਰੇ ਜਿਤਨੇ ਕਿਲੋਮੀਟਰ ਬਣਦੇ ਨਾ ਉਹਦੇ ਮੁਤਾਬਿਕ ਮੈਨੂੰ ਦਾਤ ਦੇ ਛੋੜੋ ਸੌ ਕਿਲੋਮੀਟਰ ਹਿੰਦੂ ਗਿਣ ਲਓ ਤੇ ਸੌ ਹਿੰਦੂ ਗਿਣ ਲਓ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਆਇਆ ਅੱਜ ਕਾਸੇ ਦੇ ਗਲਿਆ ਸਜਾਣ ਦੇ ਘਰ ਮਲਕਰ ਸ਼ਾਹ ਅੱਜ ਕਾਸੇ ਦੇ ਗਲਿਆ ਸਜਾਣ ਦੇ ਘਰ ਦੇ ਕੇ ਪੈਗਾਮ ਰਸਾਈ ਦਾ ਓਏ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਮਿੰਨਤ ਅਨੀਲ ਕਰਨ ਦੇ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤਨਹਾਈ ਦਾ ਤੇਰੀ ਉਹਦਾ ਰਾਤ ਤੋਂ ਵੱਧ ਗਈ ਏ ਔਖਾ ਨਿਭਦਾ ਵਕਤ ਜੁਦਾਈ ਦਾ ਉਰਾ ਵੰਜ ਕਮਲਿਆ ਰਥ ਵੰਜੀਏ ਕਿਹੜਾ ਫਾਇਦਾ ਸੰਜੋ ਲੜਾਈ ਦਾ ਆਦਿਲ ਵਾ ਆਦਿਲ ਵਾ